آپ دیکھ رہے ہیں جھوک ٹی وی، وسیب دی آواز۔ آئیے چلتے ہیں ہیڈ لائن۔ جی، بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم خواتین و حضرات، تساں ڈیہدے پئے وے جھوک ٹی وی، وسیب دی آواز۔ تہاڈی آواز، میری آواز، پورے سرائیکستان دی آواز، بلکہ ملتان شریف دی آواز۔ اور میں تہاڈا اپنا میزبان، تہاڈا اپنا نوکر، تہاڈا اپنا خادم رضوان حسین۔ خواتین و حضرات، پروگرام آؤ وسیب دی گال کروں اور وسیب دی گال کروں پروگرام دے وچ جناب ساڈے نال موجود ہن ساڈی دھرتی دا بڑا خوبصورت نوجوان اور انقلابی شخصیت، جنہیں ہمیشہ اپنی دھرتی دے انقلاب کوں اجاگر کرن دا بہت سارا کم کیتا، جنہیں ہمیشہ سرائیکی ماں بولی دے حوالے نال، سرائیکی ثقافت، سرائیکی کلچر دے حوالے نال ہمیشہ قوم پرستاں دے وچ ہک اہم کردار ادا کیتا۔ جناب شہد کوکب صاحب ساڈے نال موجود ہن، اساں آپ دے نال گفتگو کریسوں۔ اور آپ ماشاءاللہ اج جھوک ٹی وی دے سٹوڈیو دے اندر آئے۔ سب توں پہلے تاں انہاں نال جھوک ٹی وی دے حوالے نال گال بات کریسوں، پر اوں توں بعد وسیب دے حالات دے اتے ڈو چار گالیں کریسوں اور اوں توں بعد تہاڈے کولوں وی اجازت چاہسوں اور انہاں کولوں وی۔ لیکن سب توں پہلے تمام دوستاں کوں گزارش کریساں کہ پروگرام کوں مکمل کوں ڈیکھسو اور پروگرام کوں اگی تے شیئر کریسو۔ خواتین و حضرات، اساں ہک پروگرام جیہڑا تہاڈے تک گھن کے حاضر تھینے ہیں، اوندے پچھوں ہک بڑی ساری جدوجہد ہوندی ہے، بڑی ساری محنت ہوندی ہے، بڑا سارا مطلب ٹائم اساں لا کے پروگرام تہاڈے واسطے گھن کے آنے ہیں۔ لیکن اگر تساں او پروگرام کوں شیئر نہ کریسو تے بڑی تکلیف تھیسی۔ ایں شعر توں بعد اپنے پروگرام دا باقاعدہ آغاز کریساں کہ میرے دل وچ درد سرائیکی دا، میرے دل وچ درد سرائیکی دا، میری ہر تعبیر سرائیکی دی۔ میں پتر تے ویر سرائیکی دا، میرے سر تے ماں دا قرضہ ہے، میں پیتا ہے کھیر سرائیکی دا۔ تے گفتگو دا آغاز کرینے ہیں شہد کوکب صاحب نال۔ السلام علیکم سائیں۔ جی، وعلیکم السلام، سائیں رضوان حسین قلندری صاحب اور ناظرین و سامعین، السلام علیکم۔ میں بے حد مشکور ہاں سائیں رضوان حسین قلندری صاحب دا، جو اج اساڈے وسیب دا سب توں وڈا چینل جھوک ٹی وی ایچ ڈی، جیندے اتے انہیں میکوں اج مدعو کیتا اپنے سٹوڈیو دے وچ اور گال مہاڑ کرن دا موقع دتا۔ وسیب ٹی وی دی خدمات ساڈے وسیب وچ کہیں کول کائنی لکی ہوئی۔ میں سامنے ڈیہدا پیا ہاں، ہک لمبا چوڑا پینافلیکس لگا کھڑا ہے، جیندے وچ ساڈے خطے دے گلوکار، اداکار، وکلا، تاجر برادری، شاعر، ادیب، افسانہ نگار اور اوندے علاوہ سرائیکی اگواݨیں دے فوٹو لگے کھڑن، جنہاں the interview تساں گھن تے پوری دنیا تک پہنچاوݨ دی کوشش کیتی ہے۔ اس سلسلے وچ میں جھوک ٹی وی کوں خراج تحسین پیش کرینداں۔ تے بہت شکریہ، بہت مہربانی۔ جی شہد بھائی۔ رہی گال تحریک دے حوالے نال، تساں میرا ڈھیر سارا تعارف کروایا، میں سمجھداں کہ میں ایں تحریک دا ہک ادنیٰ جیہاں کارکن ہاں۔ لیڈر کہیں وی قوم دا ہک ہوندے۔ اگر سارے لوگ لیڈر بن ویسوں تاں قوم دی گال کئیں کرنی ہے، قوم کوں لیڈ کئیں کرنے؟ اور گورنمنٹ آف پاکستان دے نال اور پاکستان دی اسٹیبلشمنٹ دے نال بہہ تے بطور فریق کون گال کریسی؟ اساں سارے کارکن ہیسے، اساڈا لیڈر رانا فراز نون ہے۔ سرائیکستان ڈیموکریٹک پارٹی ایں وسیب دی سب توں وڈی جماعت ہے، جیہڑی جو رجسٹرڈ جماعت ہے۔ اور جیویں جو نہ صرف تساں جاندے وے بلکہ پورا وسیب جاندے جو آون والے جنرل الیکشن دے وچ سرائیکستان ڈیموکریٹک پارٹی نے اپنے 24 ضلعیں توں، پہلے 23 ضلعے ہن، کیونکہ ہن تونسہ وی ضلعے دا درجہ گھن گئے، ایں واسطے ساڈا وسیب، ساری جیہڑی ڈیمانڈ ہے ہن او 24 ضلعیں دی ہے۔ 24 ضلعیں توں سرائیکستان ڈیموکریٹک پارٹی نے اپنے سیاسی نمائندے کھڑے کرن دا اعلان کیتے۔ میں وسیب دے لوگیں توں ملتمس ہاں جو ایں موقع تے جیہڑے ویلے جو تساں سرائیکیں کوں بطور سیاسی طاقت تسلیم کراون واسطے سرائیکستان ڈیموکریٹک پارٹی نے عملی قدم چاتے، تہاڈا حق بندے اوندے بانہہ بیلی تھیوو۔ جیویں پیپلز پارٹی سندھ دی یا سندھیاں دی قومی جماعت ہے، جیویں نون لیگ تخت لاہور دی یا پنجابیاں دی قومی جماعت ہے، جیویں پی ٹی I, خیر موجودہ دور دے وچ تاں اوندا ہک سلسلہ بیا بنیا کھڑے۔ پی ٹی I جیویں اپنا پختونیں دی جماعت ہے، ایویں سرائیکی وسیب دی جیہڑی جماعت ہے او ایس ڈی پی ہے۔ اور ایس ڈی پی ایں دفعہ عملی طور تے میدان وچ آندی پئی ہے۔ وسیب دے لوگو، تساں ثابت کرنے کہ اساں سرائیکیاں دی سیاسی طاقت جیہڑی ہے او سرائیکستان ڈیموکریٹک پارٹی ہے۔ دیکھو، تساں اپنی اج تک کہیں وی جماعت کوں طاقتور سیاسی جماعت نہیں بنایا، تاں کوئی وی ایرا غیرا نتھو خیرا اٹھدے تاں او آکھ دیندے کہ سرائیکیاں دا آخری مورچہ پیپلز پارٹی ہے، سرائیکیاں دا آخری مورچہ پی ٹی I ہے، سرائیکیاں دا آخری مورچہ فلاں ڈھمکان ہے۔ او بھائی، سرائیکی جماعتیں دا، سرائیکی وسیب دا اور سرائیکی قوم دا جیہڑا آخری مورچہ ہے، او سرائیکی قوم پرست اگوان ہن۔ اور سرائیکی قوم پرست اگوانیں دے وچ ڈو جماعتاں جیہڑیاں جو رجسٹرڈ ہن، سرائیکستان ڈیموکریٹک پارٹی اور پاکستان سرائیکی پارٹی۔ سرائیکیں دے آخری مورچے سرائیکستان ڈیموکریٹک پارٹی یا پاکستان سرائیکی پارٹی ہے۔ اور انشاءاللہ او وقت دور کائنی جیہڑے ویلے تساں ڈیکھسو کہ اساں ایس ڈی پی دے پلیٹ فارم توں نہ صرف اسمبلی دے وچ تہاڈی نمائندگی کریسوں، بلکہ اساں ثابت کریسوں ساڈے وسیب دے وچ موجود۔ ڈیکھو ہن، اگر تہاڈا صوبہ ہووے ہا، تساں کھلے کھا تے گھر کائنا آوو ہا۔ دوست محمد مزاری صاحب، تساں ہک بڑے وڈے خاندان نال تعلق رکھدے وے، چونکہ تساں مختلف جماعتیں دے سیاسی ایجنٹ ہیوے۔ سیاسی ایجنٹ ہیوے، او تہاکوں اپنے مقاصد واسطے استعمال کریندے ہن۔ اگر تساں لیڈر ہو ہا، تہاڈا اپنا صوبہ ہووے ہا، تہاڈی اپنی قومی شناخت ہووے ہا، کہیں مائی دے لال دی جرات کائنا ہئی تہاڈے سامنے کھڑا تھی ونجے ہا۔ تساں اگر صوبے کیتے جدوجہد کرو ہا، تہاڈا آخری مورچہ تہاڈا سرائیکی وسیب دی جماعت ہووے ہا، تاں اے کہیں صورت وی کائنا تھیوے ہا کہ 2 ٹکے دے لوگ اٹھی تے تہاکوں بے عزت کر ڈیون ہا۔ جی، ماشاءاللہ، شاہد کوکب صاحب، تہاڈے نال اساں ڈھیر ساری گفتگو کرنی ہے اور ڈھیر ساری گفتگو تاں او ہئی جیہڑی شاید میرے، مطلب، میرے توں پہلے تساں انہاں دا جواب دتا، لیکن میں ول وی سوال کیونکہ ضرور کریساں اور محسوس نہ کریسو کیونکہ جھوک ٹی وی دے سٹوڈیو دے اندر تہاڈا پہلا پروگرام ہے، اونویں تاں تساں جھوک تے نظر آندے رہندے وے۔ میں اج کوئی ڈو چار تلخ سوال کرنا چاہنا، کیونکہ تساں نوجوان ہی وے اور تہاڈے کولوں، ماشاءاللہ تہاڈے کولوں اویئرنیس وی ہے، تساں جاندے وی وے اور سوال کرن دی وی اتھاں چس آندی جتھاں جواب اچھا ملے۔ اساں ہمیشہ توں، ساڈے جتنے وی قوم پرست اس ٹائم موجود ہن، انہاں نے ہمیشہ توں اے نعرہ لاتا ہے کہ بیرسٹر تاج محمد لنگاہ صاحب دا فلسفہ ہر قوم پرست آہدا جی میں چاتی وداں۔ لیکن معذرت نال میں ہک گال نال اتفاق نہیں کریندا، او ہیں واسطے نہیں کریندا کہ تساں بڑی خوبصورت گال کیتی ہے جیہڑی آغاز توں کیتی ہے کہ اگر بیرسٹر تاج محمد لنگاہ صاحب دے فلسفے کوں اگر اساں سمجھوں ہاں، اگر اساں واقعی انہاں دے او فلسفے دے اتے چلوں ہاں تے ول اج ساڈی کوئی ہک جماعت ہووے ہا، اج ساڈا کوئی ہک پلیٹ فارم ہووے ہا۔ اج ہر دوجا بندہ اپنی دکان چمکائی بیٹھا ہے، ہر دوجا بندہ ڈیڈھ سلی مسیت بنائی بیٹھا ہے، کیا آکھسو؟ جی، رضوان بھائی، بڑا خوبصورت سوال کیتا وے، بلکہ میں چاہندا ہاں کہ اے سوال ضرور پچھا ونجے۔ جیہڑے ویلے لوگیں دے گروہ کوں بطور قوم تشکیل ڈیون the process شروع تھیندے، اے پراسیس چلدا پئے۔ جی۔ ٹھیک ہے، لوگیں دے گروہ کوں بطور قوم تشکیل ڈیون واسطے ہک پراسیس چلدا پئے۔ ڈیکھ گھنو، جیہڑے ویلے بیرسٹر تاج محمد لنگاہ صاحب پاکستان سرائیکی پارٹی دی بنیاد رکھی، ہوندے توں پہلے ایس کیو ایم کم کریندی کھڑی ہے، مختلف بئے لوگ کم کریندے کھڑے ہن۔ ہوں ویلے وی بیرسٹر صاحب کلھے کائنا ہن، بئے لوگ وی نال کھڑے ہن تھے۔ کیونکہ بیرسٹر تاج محمد لنگاہ ہک قد کاٹھ والا آدمی ہا، پڑھیا لکھیا آدمی ہا، اور اوندے وچ لیڈرشپ دیاں ساریاں کوالٹیز موجود ہن۔ ہیں واسطے او فوراً نشابر تھی گیا، لیکن اساڈی قسمت، خالق کائنات کوں جیویں منظور ہا کہ انہیں تھوڑے جیہے وقت وچ اپنی ڈیوٹی پوری کیتی تے چلے گئے۔ ہن لوگیں دے گروہ کوں بطور قوم تشکیل ڈیون واسطے ہر علاقے دے وچ ہر بندہ اپنی طاقت دے مطابق کم کریندا کھڑے۔ سب توں پہلے ضروری ہا سرائیکی قومی شعور ڈیونا۔ سرائیکی قومی شعور ڈیون واسطے سارے لوگ اپنے اپنے حصے دا کم کریندے پن۔ ڈیکھو، کوئی بندہ ڈیرہ غازی خان وچ کم کریندا پئے، تاں او سرائیکستان صوبے دے ناں تے متفق ہے، 23 ضلعے حدود اربعے تے متفق ہے۔ کوئی بندہ صادق آباد کم کریندا پئے، 23 ضلعے دی گال کریندے، سرائیکستان دی گال کریندے۔ کوئی بندہ ملتان کم کریندا پئے، 23 ضلعے دی گال کریندے، سرائیکستان دی گال کریندے۔ کوئی بندہ جھنگ کم کریندا پئے، سرائیکستان 23 ضلعے دی گال کریندے۔ کوئی بندہ ڈیرہ اسماعیل خان بیٹھے، ٹانک بیٹھے، او 23 ضلعے دی سرائیکستان دی گال کریندے۔ ہیندا مطلب اے سارے لوگ بیرسٹر تاج محمد لنگاہ صاحب دے نظریے دے اتے کھڑن۔ جیہڑی ڈیمانڈ، پہلی ڈیمانڈ بیرسٹر تاج محمد لنگاہ صاحب کیتی ہے کہ ساکوں ساڈے حدود اربعے دے مطابق 23 ضلعے تے مشتمل علیحدہ اپنا قومی صوبائی شناخت دتی ونجے، جیندا ناں سرائیکستان ہووے۔ اے سارے لوگ ہیندے اتے متفق کھڑن۔ لیکن شاہد بھائی، اتھائیں کجھ لوگ کلیم وی کریندے نے، معذرت نال، کیونکہ گال جیہڑا بندہ کریندا بیٹھا ہوندا ہے، جیہڑے شخصیت نال کریندا بیٹھا ہوندا ہے، سوال ہیں واسطے ہوں بندے نال کیتے ویندے نے جیہڑا سامنے جواب دیون والا ہووے، جیویں میں توں پہلے آکھیا۔ میں کجھ بیاں لوگاں دی گال وی تہاڈے نال شیئر کریساں، تہاڈے نال کریساں کہ کجھ لوگ ایسے ہن کہ جنہاں کوں چند دیہاڑے تھئن کہ او کہیں پلیٹ فارم توں، کہیں جماعت دے ذریعے نال او سرائیکی قوم پرستی دے حوالے نال آئن۔ لیکن او اکثر سوشل میڈیا دے اتے، میں مطلب اوں پاسے نہیں ونجنا چاہندا، اکثر واٹس ایپ گروپاں دے وچ ایڈے آڈے او گل تھیندی جی، 30 سالاں آلیاں کیا کیتا، 45 سالاں آلیاں کیا کیتا، 40 سالاں آلیاں کیا کیتا۔ تاں میرے خیال دے مطابق، میرا جیہڑا ذاتی تجزیہ ہے کہ جیہڑے لوگ اپنے ہیروز کوں بھل ویندن، جیہڑے لوگ اپنے سینئر کوں بھل ویندن، جیہڑے اپنے بزرگاں کوں بھل ویندن، تاں یقیناً انہاں دی ذاتی طور تے کوئی پہچان نہیں ہوندی۔ ڈیکھو سائیں، تساں ڈھیر سارے سوال کٹھے کر دتے وے، میں کوشش کرنا سارے دا جواب تہاکوں ڈے ونجاں۔ سب توں پہلے تے جیہڑے لوگ ایہہ آہدن بھئی تساں کیا کیتے، 30 سال وچ کیا کیتے وے، او خدا دے بندیو، جیہڑے ویلے سرائیکستان صوبے دی گال شروع تھئی ہئی، ہوں ویلے تاں جیہڑا بندہ سرائیکی دی گال کریندا، لوگ آہدے ہن پاکستان تروڑن دی گال کریندا کھڑے، اوندے تے غداری دے فتوے لگدے ہن۔ اج تہاڈا موجودہ جنرل الیکشن سرائیکی صوبے دے اتے تھئے، ایہہ سرائیکی تحریک دی سب توں وڈی کامیابی ہے۔ اج اساں نصاب دے وچ سرائیکی زبان شامل کرائی کھڑے سے، میٹرک لیول تک تہاڈی سرائیکی زبان ہی کھڑی ہے۔ ٹھیک ہے، کوئی ایں طرح دی یونیورسٹی کائنی جتھاں سرائیکی شعبہ نہ ہووے، ایہہ سرائیکی قوم پرستیں دا کمال ہے۔ ٹھیک ہے، اچیومنٹ ساڈیاں ڈیہدے آوو۔ ایں ٹائم پورے پاکستان دے وچ سب توں وڈا جیہڑا ایشو چلدا پئے، او ساڈے سرائیکی صوبے دا ہے۔ پی ٹی I Saraiki صوبے دا اعلان چا، سرائیکی صوبے دی گال کیتی ہئی، تاں ڈیکھو کیڈا وڈا مینڈیٹ دتے سرائیکی صوبے نے، 8 کروڑ عوام نے اوکوں ووٹ دتے، او فوراً اقتدار وچ آ گئی ہے۔ اور اوں ساڈے نال وعدہ وفا نہیں کیتا، ڈیکھو کھلے کھاندے کھڑن جا جا تے۔ ایہہ سرائیکی قوم پرستیں دا کمال ہے، ایہہ سرائیکی قوم پرستیں قوم کوں شعور دتے۔ اج ساڈے وسیب دا نوجوان، کیونکہ ساڈی کوئی سرائیکی سیاسی پارٹی سیاسی قوت دے طور تے سامنے کائنا آئی، ایں واسطے ساڈے وسیب دا نوجوان پی ٹی I اچ کھڑے، ساڈے وسیب دا نوجوان پیپلز پارٹی اچ کھڑے، ساڈے وسیب دا نوجوان نون لیگ اچ کھڑے یا مولانا فضل الرحمان نال کھڑے، کہیں وی جماعت نال کھڑے، گال سرائیکی صوبے دی کریندا کھڑے۔ ایہہ اچیومنٹ ہے سرائیکی قومی تحریک دی، ایہہ اچیومنٹ ہے ساڈی 30، 40 سالہ جدوجہد دی۔ اور رہ گئی گال ہیروز کوں بھل ونجن والی، ٹھیک ہے، ایہہ میں ڈیہدا پیاں تہاڈے کول ڈھیر سارے ایوارڈز پن تھے، انہاں ایوارڈز دے ہنائیں کوں چا تے پڑھو، کوئی بیرسٹر تاج لنگاہ ایوارڈ ہے، کوئی صوفی تاج گوپانگ ایوارڈ ہے، ٹھیک ہے۔ اور ساڈے کنوں تاں، اساں اپنے ہیروز دا ناں کدیں بھلے کائنی سے، اساں تاں اپنے ہیروز دیاں برسیاں منیندے کھڑے سے، انہیں دے ناں دے اتے۔ اساں اگر اپنے ہیروز کوں بھل ونجوں ہا، اساں رائے احمد خان کھرل دی برسی کائنا مناؤں ہا، ٹھیک ہے، اساں والیٔ ملتان دی برسی کائنا مناؤں ہا۔ اساں تاں اپنے ہک ہک ہیرو کوں خراج تحسین پیش کریندے کھڑے، جنہیں لوگیں کھڑ تے ساڈے کیتے کم کیتے۔ اساں اپنے شاعر، اپنے ادیب، اپنے سرائیکی اگوانیں دے ناں، انہیں دے ناں دے ایوارڈز ڈیندے کھڑے سے۔ لیکن جیہڑے لوگ، معذرت نال شاہد بھائی، جیہڑے لوگ اپنے ہیروز کوں کجھ نہیں سمجھدے، میں تے ایہو کجھ آکھساں نا کہ کجھ نہ سمجھن دے برابر ہی ہے نا کہ تساں اپنے، میں سمجھدا کہ اساں اج اگر جھوک ٹی وی وجود اچ ہے، اج اگر رضوان حسین الویندا بیٹھا ہے، تاں میرے انہاں سینئر لوگاں دیاں، میرے انہاں قوم پرستاں دیاں، میرے انہاں دانشوراں دیاں محنتاں ہن کہ انہاں نے او زبان میکوں عطا کیتی ہے، کیونکہ ہمیشہ جیہڑا نظریہ ہوندا ہے، او ٹرانسفر تھیندا ہے۔ اج جھوک ٹی وی اگر وجود اچ ہے، اگر جھوک ٹی وی وسیب دی آواز ہے، تے ایندے پچھوں میں تمام کریڈٹ اپنے انہاں سینئر لوگاں کوں دینا، انہاں اپنے قوم پرستاں کوں دینا، انہاں دانشوراں کوں دینا۔ لیکن جیہڑے لوگ کجھ نہیں سمجھدے، انہاں واسطے کیا آکھسو؟ میں تہاڈی گال دا جواب ہک شعر وچ ڈیساں کہ ظلم ہا بہوں زور تے، ڈٹھے مظلوم کوں خاموش ول، ضمیر مردہ لوگ ہن یا قسمت دے مارے رہ گئے۔ واہ واہ، کیا بات ہے، بہت اعلیٰ۔ جیہڑا بندہ ایں موقع تے آ تے اپنے قوم دی، اپنی شناخت دی یا اپنے صوبے دی گال نہیں کریندا۔ ڈیکھو، سب توں زیادہ پرامن تحریک سرائیکستان صوبے دی تحریک ہے۔ میں دعوے نال آکھ سکدا، سرائیکستان تحریک نے اج تک ہک گملہ کائنی بھنیا۔ ساڈی 70 سالہ تحریک جدوجہد دے وچ اساں ہک گملہ کائنی بھنیا۔ سندھ آلے پاسے منہ کرو، ایجنسیاں کوں حرکت وچ آونا پے گئے، سندھ ترٹدا نظر آندا ہا۔ بلوچستان باقاعدہ مسلح جدوجہد تھیندی کھڑی ہے، حقوق دی گال کریندے کھڑے نے لوگ۔ اساں تاں حقوق دے نال شناخت دی گال وی کریندے کھڑے سے تے اساں اج تک ہک گملہ کائنی تروڑیا۔ ہوندی وجہ کیا ہے؟ اساں ملک پاکستان دے نال پیار کرن والے سے، اساں افواج پاکستان دے نال پیار کرن والے سے۔ اور سب توں وڈی گال ہے، سرائیکیں دے قوم پرست اور سرائیکی قوم پرستیں دی امن پسند ہون دی ہیندے توں وڈی کیا دلیل ہے کہ ساڈی سٹیج توں اج تک پاکستان مردہ باد دا نعرہ کائنی لگیا۔ اساں زندہ باد مردہ باد دے نعرے کائنی مارے۔ اساں ہمیشہ پاکستان کوں زندہ باد آکھیے، کیونکہ پاکستان سرائیکی وسیب دی زمین تے بنیا کھڑے، سندھو سائیں دے مونڈھے تے بنیا کھڑے، اور سندھو سائیں دے مالک سرائیکی وسیب دے لوگ ہن۔ ہیں واسطے اساں پاکستان تروڑن دی گالھ کائنی کیتی، اساں سندھو دیش دی گالھ کائنی کیتی، اساں سرائیکستان دیش دی گالھ کائنی کیتی۔ ٹھیک ہے، سندھ دے وچ جو کجھ تھیندا پئے تہاڈے سامنے، بلوچستان دے وچ باقاعدہ مسلح جدوجہد تھیندی پئی ہے، ایون کہ صورتحال ہے پاکستان دا جھنڈا لاونا اتھاں جرم ثابت تھی گیا۔ اساں تاں پرامن احتجاج کرنے کھڑے سے، اساں تاں ہن آون والے بندے کوں ست بسم اللہ، 9 لکھ بسم اللہ، جی آیاں کوں آکھیے، لیکن ساڈی جیہڑی جدوجہد ہے او ساڈے صوبے کیتے ہے اور او ہمیشہ جاری رہسی۔ شاہد بھائی، بہت شکریہ، بہت مہربانی۔ آخری سوال کریساں کیونکہ اج دے پروگرام دا ویلا بالکل ختم تھیندا پیا ہے۔ ول انشاءاللہ تعالیٰ تہاکوں اساں موقع ڈیسوں کیونکہ تہاڈے کول اساں ڈھیر ساریاں گالھیں کرنیاں ہن۔ اور آخری گالھ میں کریساں کہ پیپلز پارٹی نے وی سرائیکی وسیب دے لوگاں کوں لالی پاپ ڈتا، نون لیگ نے اتھاں دو صوبے بناون دی کوشش کیتی۔ میں سمجھدا کہ انہیں ساکوں لڑاون دی اور تقسیم کرن دی کوشش کیتی۔ پی ٹی I نے صوبہ بناون دی بجائے سیکریٹریٹ ڈو بنا ڈتے۔ انہاں تمام جماعتاں کوں ڈٹھی کھڑے ہیں، صوبہ سرائیکستان کیویں بنسی؟ آخری سوال ہے، کیویں بنا سکسوں؟ کیونکہ اے جماعتاں کڈاہن وی ساکوں صوبہ بنا کے ڈیون دے حق وچ کائنی، اور اے اگر بنا کے ڈیون دے حق وچ ہووے نا تاں ہن تک بن گیا ہووے۔ ڈیکھو سئیں، اے گالھ تاں روز آخر دی طرح عیاں تھی گئی ہے کہ صوبہ جڈن وی بنیسوں، اساں آپ بنیسوں۔ ٹھیک ہے، صوبہ بناون واسطے ساکوں اپنی جماعت کوں اسمبلی دا رخ ڈکھاونا پوسی۔ اور او کیویں ڈکھاونا پوسی؟ ساکوں اپنی سرائیکی قیادت دا بانہہ بیل تھیونا پوسی۔ بانہہ بیل تھیون واسطے پہلی شرط ہے، ساڈے جیہڑے ثقافتی پروگرام ہوندے ہن، مشاعرہ ہووے، موسیقی ہووے، اتھاں ہزاراں دی تعداد دے نوجوان کھڑے ہوندے ہن تے وسیب دے لوگ موجود ہوندے ہن۔ جتھاں کہ ساڈے صوبے دی گالھ کرن واسطے سیاسی پروگرام ہوندے۔ الحمدللہ ہن اساں ڈیہدے کھڑے سے، 50-50 نوجوان توں کہانی شروع تھئی ہے، اج 5-5 ہزار تے گئی کھڑی ہے۔ اور آون والے الیکشن تساں ڈیکھسو ساڈی کہانی کتھاں گئی کھڑی ہوسی۔ ساڈا نمائندہ اسمبلی وچ ونج تے ساڈے صوبے دی گالھ کریسی تے ساکوں صوبہ ملسی۔ اور ہک گالھ میں اتھاں واضح کیتی ونجاں کہ سرائیکی وسیب دے جتنے ایم این ایز، ایم پی ایز ہیں ٹائم اسمبلی وچ بیٹھن، او ساڈے نمائندے کائنی۔ او مختلف سیاسی جماعتیں دے ایجنٹ ہن، ساڈے سرائیکی نمائندے کائنی۔ جب تک سرائیکی پارٹیاں دے نمائندے ونج تے اسمبلی دے صوبے دی گالھ نہ کریسن، اوں ویلے تک اساں اپنا صوبہ نہیں گھن سکدے۔ اور میرے وسیب دے لوگو، خدا کوں حاضر ناظر جان تے فیصلہ کرائے۔ کیا تہاکوں اے نہیں لگدا کہ تساں پی ٹی I کوں آزما گھدے، پیپلز پارٹی کوں آزما گھدے، نون لیگ دا تاں ہمیشہ تہاڈے صوبے دے خلاف بیانیہ رہ گئے۔ تہاڈے کنوں آخری مورچہ تہاڈے وسیب دیاں جماعتاں ہن، جیہڑیاں جو رجسٹرڈ جماعتاں ہن، پاکستان سرائیکی پارٹی تے سرائیکستان ڈیموکریٹک پارٹی۔ آؤ ہیندے بانہہ بیلی تھیوو۔ تساں اپنی قومی شناخت چاہندے وے تاں تہاکوں اپنے قومی لیڈرشپ کوں سیاسی طاقت بناون واسطے ہوندا بانہہ بیل تھیونا پوسی۔ آؤ تساں تے اساں رل مل تے اپنا صوبہ گھنوں۔ جی خواتین و حضرات، پروگرام آؤ وسیب دی گالھ کروں، شاہد کوکب صاحب ساڈے نال گفتگو کریندے پئے ہن۔ آخری مٹھا جیہا، پیارا جیہا، سوہنا جیہا پیغام گھنسوں۔ خاص طور تے او پیغام انہاں دوستاں واسطے ہوسی جیہڑے وسیب توں باہر بیٹھن، پردیس دے وچ بیٹھن، کیونکہ پردیسی کافی سارے او بھرا ہن جیہڑے جھوک ٹی وی دے نال جڑے ہوئے ہن اور او ہمیشہ ساکوں کالاں وی کریندن، کمنٹس وی کریندن اور اپنے کمنٹس وچ اے آہدن کہ رضوان بھائی، جیہڑے اساں جھوک ٹی وی دا پروگرام ڈیہدے ہیں تاں ساکوں وسوں دی یاد آندی ہے، اپنے وسبے دی یاد آندی ہے، اپنے وسیب دی یاد آندی ہے، اپنے سرائیکستان دی یاد آندی ہے، ساکوں اپنے ڈی جی خان دی یاد آندی ہے، ساکوں ڈیرہ اسماعیل خان دی یاد آندی ہے، ساکوں ملتان دی یاد آندی ہے۔ میں ہن کیہڑا کیہڑا شہر ڈساں، بہاولپور دی یاد آندی ہے، چولستان دی یاد آندی ہے۔ تاں شاہد بھائی، آخر دے وچ مٹھا جیہا، پیارا جیہا، سوہنا جیہا پیغام انہاں پردیسی بھراواں واسطے وی، اور جھوک ٹی وی جیہڑی اے خدمات ڈیندا پئے، کیا اج میں تہاکوں آخری پیغام دے وچ اے جاننا چاہساں، کیا جھوک ٹی وی چلنا چاہیدا یا بند تھی ونجے؟ ڈیکھو، جہاں تک ہے جھوک ٹی وی دے چلن یا بند تھیون دی گالھ، جیہڑا بندہ اساڈے وسیب دی گالھ کریندے، او کوئی چینل ہے، او کوئی شخص ہے، او کوئی اخبار ہے، ٹھیک ہے، ساڈی دعا ہے او تا قیامت سلامت رہوے۔ آمین۔ تساں اپنے حصے دا کم کریندے پئے وے، اساں اپنے حصے دا کم کریندے پئے سے۔ اساڈے وسیب دے جیہڑے لوگ وسیب توں باہروں بیٹھن، او وسیب دا درد رکھدن، او اپنے دعائیں دے وچ مالی طور تے، جانی طور تے اور اخلاقی طور تے اساڈے وسیب دے نال جڑت کریندن۔ میں سمجھداں او اپنی ماں دھرتی دا قرض لہیندے پن۔ اساں انہاں کوں خراج تحسین پیش کریندے سے اور انہیں دیاں اے محبتاں، یقین کرو، جیویں ماں اپنے پتر دی محبت کوں کائنی وسردی، ایویں ماں دھرتی وی تہاڈی محبت کوں کائنا وسرسی۔ اساں تساں مر تے جیہڑے ویلے ماں دھرتی دو ویسوں، جتنا اساں ماں دھرتی دے اتے رہ تے اوندے نال محبت کریندے سے، ہوندا ڈوڑا ساکوں ماں دھرتی واپس کریسی۔ بہت شکریہ، بہت مہربانی۔ خواتین و حضرات، پروگرام دے آخر دے وچ ایں شعر دے نال اجازت چاہساں کہ دھپ توں اٹھی چھاں تے ول آ، دھپ توں اٹھی چھاں تے ول آ، چھوڑ سرہانا بانہہ تے ول آ۔ اے خاص طور تے پردیسی بھراواں واسطے کہ دھپ توں اٹھی چھاں تے ول آ، چھوڑ سرہانا بانہہ تے ول آ، بانہہ تے رضوان جے چین نہ آوے، جتیاں سودھے ہاں تے ول آ۔ خواتین و حضرات، جڑے رہسو جھوک ٹی وی وسیب دی آواز دے نال۔ اور آخر دے وچ، پروگرام دے آخر وچ، ہر پروگرام وچ اساں ایک پیغام دیندے سے کہ اگر تہاڈے کول کوئی دلچسپ سٹوری ہے، اگر تہاڈے نال کسے قسم دی زیادتی تھیندی پئی ہے، تے جھوک ٹی وی دا تلے پٹی تے نمبر چلدا پیا ہوسی، ساڈے نال کریسو رابطہ، اساں بنسوں تہاڈی آواز اور تہاڈے حقوق دی آواز ایواناں تک گھن کے ویسوں اور حکومت بالا کولوں گھن کے ڈیسوں تہاڈا حق۔ جڑے رہسو جھوک ٹی وی وسیب دی آواز نال۔ اللہ حافظ۔ نویں ہو تو ساڈے چینل کوں لائک کریسو، کمنٹس کریسو، چینل کوں سبسکرائب کریسو اور ویڈیو کوں زیادہ توں زیادہ شیئر کریسو۔ بہت شکریہ، بہت مہربانی۔ ڈیہدے رہسو جھوک ٹی وی وسیب دی آواز۔